شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. رمضان، رمضان يا حبيب، رمضان، رمضان، ليتك دوما. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. وصل اللهم على سيدنا محمد النبي الأمي وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. ثم أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۈگۈنكى كۈندىكى ۋە رامىزاندىن باشلاپ ھازىرغا قەدەر قىلىۋاتقان ئىبادەتلىرىمىزنى قوبۇل قىلسۇن. بۇ ئاينى ئىنشائاللا تائەت ئىبادەت بىلەن، ياخشى ئەمەللەر بىلەن ئۆتكۈزۈپ، ئۆزىمىزنى دەۋزەختىن ئازاد قىلىنغان، جەننەتكە كىرىشكە نېسىپ قىلىنغان بەندىلەر قاتارىدىن قىلسۇن ھەممىمىزنى. يۇقىرىدا ئۇستازىمىز دەپ ئۆتتى، تېما ھەققىدە. يەنى ئىنساننىڭكى ئۆمرى ۋە ھاياتى ۋە بۇنىڭ ئەھمىيىتى ھەققىدە 15 مىنۇت ئىچىدە توختىلىپ ئۆتىدۇ دەپ. ئىنشائاللا، مەن بۇ ۋاقىتنى چىڭ تۇتۇشقا تىرىشىمەن. لېكىن ئۇستازلارنىڭ ھەممىسى بىلىدۇ، بۇ بەك چوڭ تېما. يەنى قۇرئانى كەرىمدە نۇرغۇنلىغان ئايەتلەردە بۇ ھەقتە توختالغان. ۋە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەدىسلىرىدە بۇ ھەقتە نۇرغۇن يول-يورۇقلار بەرگەن بىر تېما. ئاشۇنداق بولسىمۇ، لېكىن بۇ تېمىنىڭ ھەممىسىنى سۆزلەش 15 مىنۇت ئىچىدە بۇ ناھايىتى قىيىن. مەن بۇ تېمىنىڭ بىر قىسمىنى، يەنى بۈگۈنكى كۈندە بىزنىڭ ھاياتىمىزغا بەك مۇناسىۋەتلىك بولاۋاتقان مەلۇم قىسمىنىچۇ قىسقىچە ئوتتۇرىغا قويۇپ ئۆتمەكچى. قۇرئانى كەرىمگە قارايدىغان بولساق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە نۇرغۇن ئايەتلەردە ۋاقىت بىلەن، يەنى زامان بىلەن قەسەملەرنى قىلغان. مەيلى ۋەل ئەسر سۈرىسىدە بولسۇن ۋە ئۇنىڭدىن باشقا ۋەل فەجرىدە بولسۇن ياكى كېچە-كۈندۈز ھەققىدە بولسۇن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نۇرغۇن ئايەتلەردە مۇشۇ كېچىنى، كۈندۈزنى ياكى مەلۇم كۈندۈز ئىچىدىكى مەلۇم ۋاقىتلار بىلەن قەسەم قىلغان. نېمە ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قەسەم قىلغان دېسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەڭ ئۆزىنىڭ خەلقىنىڭ ئىچىدىن ئەڭ بۈيۈك، ئۇلۇغ نەرسە بىلەن قەسەم قىلىدۇ. ئادەتتىكى نەرسە بىلەن چوق قەسەم قىلمايدۇ. ئاللانىڭ مۇشۇ ۋاقىت بىلەن، زامان بىلەن قەسەم قىلىشى، بۇنىڭ نەقەدەر بۈيۈكلۈكى ۋە نەقەدەر ئۇلۇغلۇقى، ئىنساننىڭ ھاياتىدا بۇنىڭ تەسىرىنىڭ نەقەدەر يۇقىرى، كاتتا ئىكەنلىكىدىن شۇ قەسەم قىلغان دەپ بايان قىلىنىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى پۈتۈن مۇسۇلمانلارغا كۆرسەتكەن بىر يول-يورۇقى ھەققىدە بىر ھەدىستە نېمە دەيدۇ دېسە، اغتنم خمسا قبل خمس. ئەسلى بۇلارنىڭ ھەممىسى ۋاقىتقا مۇناسىۋەتلىك، يەنى ئىنساننىڭ ھاياتىغا مۇناسىۋەتلىك بۇ بەش ئىش. يەنى سەن، ئى مۇسۇلمان، ئى مۆمىن، ئاللانىڭ بەش تۈرلۈك نېمىتىنىچۇ، بەش تۈرلۈك مۇسىبەت كېلىشتىن بۇرۇن بۇنى غەنىيمەت بىل. بۇ پۇرسەتنىچۇ چىڭ تۇت، دەپ بۇيرۇدى. بىز ھەممىمىز بىلىمىز، بۈگۈنكى كۈندە، مەسىلەن، چوڭ-چوڭ دۇكانلاردا تۈركلەردىن بار، ئەرەبلەردىن بار، ھەممە يەردە. ھازىر تۈركلەردە كامپانىيە قىلىپ دەيدۇ، مەسىلەن. ھېيتنىڭ كامپانىيەسى دەيدۇ، يېڭى يىلنىڭ كامپانىيەسى دەيدۇ، يا ئۇنىڭ كامپانىيەسى، بۇنىڭ كامپانىيەسى. يەنى باھا چۈشۈرۈش. يەنى مالنىڭ باھاسى چۈشىدۇ دەپ ئىنسانلارنى قىزىقتۇرۇپ، مەلۇم نەرسىلەرنى سېتىۋېلىش ئۈچۈن بىزنى قىزىقتۇرىدۇ. لېكىن كۆپ ھالەتتە شۇ دېسە، ئىنسانلار، مەسىلەن، مەلۇم چوڭ دۇكانلاردا باھا چۈشۈردى دېسە، قارىسا نۇرغۇن ئادەم، يۈزلىگەن، مىڭلىغان ئادەملەر دۇكاننى بېسىۋالىدۇ. ھەتتا بەزى ۋاقىتتا خەۋەرلەردە كۆردۇق، ئاشۇ دۇكانغا كىرەلمەي، بىسسىنى دەسسىۋەتكەن، ئۆلۈپ كەتكەن ياكى ئېغىر يارىلانغان ئەھۋاللارچۇ ئىنسانلار ئىچىدە يۈز بېرىدۇ. نېمە ئۈچۈن؟ مەلۇم بىر نەرسىنى شۇ پۇرسەتنى كەتكۈزۈۋەتمەي تۇرۇپ سېتىۋالسام ئەرزان باھادا دېگەن مەقسەتتە قىلىدۇ بۇنى. لېكىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ يۇقىرىدا كۆرسەتكەن، سەن بەش خىل، بەش تۈرلۈك نېمەتنى، بەش تۈرلۈك مۇسىبەتتىن ئىلگىرى بۇنى غەنىيمەت بىل دەپ بىزگە بايان قىلدى. دېمەك، پۇرسەتنى چىڭ تۇتۇشقا، غەنىيمەت بىلىشكە تېگىشلىك بەش تۈرلۈك نېمەت باركەن. بۇ نېمەتكىچۇ قانداق قارايمىز، قانداق مۇئامىلە قىلىمىز دېسە، كۆپ ھالدا ئىنسانلارنىڭ كۆپ قىسمىچۇ بۇنىڭغا سەل قاراش بىلەن، بىھۇدە، كۆزگە ئىلماسلىق بىلەنچۇ بۇ نېمەتلەرنى ئۆتكۈزۈۋېتىمىز. بۇنىڭغا سەل قارايمىز. شۇ نېمەتلەرنىڭ بىرى، شۇ نېمەتلەرنىڭ بىرى، ھەممىسى ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام، فراغك قبل شغلك. سەن ئۆزۈڭنىڭ بوش ۋاقتىنى ناھايىتى ئىشىڭ جىق بولۇپ كەتكەن، نۇرغۇن ئىشلارغا بېشىڭ تىقىلغان ۋاقىتتىن ئىلگىرى بوش ۋاقتىڭنى شۇ غەنىيمەت بىل. بۇنى چىڭ تۇت. يەنى مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە ساغلاملىقىڭنى كېسەل بولۇشتىن بۇرۇن غەنىيمەت بىل. ياشلىقىڭنى قېرىشتىن بۇرۇن غەنىيمەت بىل. ھاياتىڭنى ئۆلۈشتىن بۇرۇنچۇ غەنىيمەت بىل، دەپ كۆرسىتىدۇ. بۇنىڭ ھەممىسى ئايرىم-ئايرىم بىر تېما بولۇشقا يارايدۇ. مۇشۇ بەش تۈرلۈك نېمەت. لېكىن مۇشۇنىڭ ئىچىدىكى بوش ۋاقىت. بىز بوش ۋاقتىمىزنى قانداق ئۆتكۈزىمىز ياكى قانداق ئۆتكۈزۈۋاتىمىز؟ بۇنىڭغا بىر قاراپ باقتۇقمۇ؟ بۇنىڭ ھېسابىنى سوراپ باقتۇقمۇ؟ بىر ئىنساننىڭ، شۇ ئالىملىرىمىز دەيدۇ، ۋاقىت دېگەن ئالتۇندىن قىممەتلىك دېگەن. ھەتتا بىر قىسىم ئالىملار ۋاقىت دېگەن ئىنساننىڭ ھاياتى. ئەگەر سەن ئۇنى ئۆزۈڭنىڭ پايدىلىق ئىشلىرى ئۈچۈن كېسىپ ئۇنىڭدىن پايدىلانمىساڭ، سېنى ئاخىرىچۇ پارچىلاپ-پارچىلاپ تۈگىتىدۇ. ۋاقىت دېگەن مۇشۇنداق نەرسە دېگەن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر ھەدىسىگە قارىساق، مەسىلەن، مېنىڭ ئۈممىتىمنىڭ ھاياتى، ئۆمرى 60 بىلەن 70 ياش ئارىلىقىدا بولىدۇ، دېدى. يەنى 60 بىلەن 70 ياش ئارىلىقىدا بولىدۇ، دېدى. وأقلهم من يتجاوز ذلك. ناھايىتى ئاز ساندىكى كىشىلەر 70نىڭ ئۇيىنىغىچۇ ئۆتىدىغانلار بەك ئاز، دەپ تەسۋىرلىدى. بىر ئىنساننىڭ 60 يىللىق ھاياتىنى تەسەۋۋۇر قىلساق، بۇ 60 يىللىق ھاياتىدا ھەممىمىز بىلىمىز، دوختۇرلار ھەر ئىنسان كۈندە 8 سائەت ئۇخلىمىسا، ساغلاملىقىغا تەسىر يېتىدۇ دېگەن بىر نەرسىنى ھەممە يەردە دەيدۇ. جىق ئىنسانلار 8 سائەت ئۇخلاشقا شۇ ئالاھىدە كۆڭۈل بۆلىدۇ. نېمە ئۈچۈن دېسە، ئاغرىپ قالمىسام دېگەن ئۈمىدتە. بىر ئىنسان 60 يىللىق ھاياتىدا ھەر كۈنى 8 سائەت ئۇخلىسا، قانچىلىك ئۇخلايدۇ؟ ئۈچتىن بىرىنى ئۇخلايدۇ، يەنى 20 يىلنى ئۇخلاپ ئۆتكۈزگەن. يەنى 60 يىللىق ھاياتنىڭ 20 يىلىنى ئۇخلاش بىلەن ئۆتكۈزىمىز. ئۇنىڭدىن كېيىن 8 سائەت دەيلى، مەسىلەن، ھازىر 10 سائەت ئىشلەيدۇ. بىر ئىنسان ئائىلىسىنى قامداش ئۈچۈن 8 سائەت ئىشلىدى دېسەك، يەنە 20 يىلچۇ دېسە، 8 سائەت ئىشلەش بىلەن، يەنى تۇرمۇشنى ئۆتكۈزۈش بىلەن، جان بېقىش بىلەن 8 سائەت كەتتى. شۇنىڭ بىلەن 60 يىللىق ھاياتتىن 40 يىل ئۇخلاش ۋە شۇنداقلا ئىشلەش بىلەن كەتتى. ئۇنىڭدىن كېيىن 20 يىل ۋاقىت قالدى. 20 يىل ۋاقىت. بۇ 20 يىل ۋاقىتنىڭ ئىچىدە يېيىش ۋاقتىمىز بار. يېيىش ۋاقتىمىز. ۋە شۇنداقلا ئەڭ ئاز ھەر كۈندە 2 سائەت ئاغىنىلىرىمىز بىلەن، دوستلىرىمىز بىلەن پاراڭلىشىپ بىھۇدە ئۆتكۈزىدىغان ۋاقتىمىز بار. ھەر كۈنى. يېيىش ۋاقتىدا، مەسىلەن، ئۈچ ۋاقىتلىق تاماققا بىزنىڭ ئۇيغۇرنىڭ ھاياتىدا ئەڭ ئاز، ئەڭ ئاز 1 سائەت ۋاقىت كېتىدۇ. ئەڭ ئاز بولغاندا. بولمىسىچۇ دېسەك، مۇمكىن 2 سائەت يېمەككە كېتىشى مۇمكىن. ھەر كۈنى 2 سائەتنى يېمەككە ۋە باشقا، مەسىلەن، ئىبادەتلىرىمىزگىمۇ دەيلى، بەش ۋاق نامىزىمىز، يېمەك 2 سائەت، ئۇنىڭدىن كېيىن 2 سائەت پاراڭلىشىش بىلەن كەتسە، 4 سائەت كەتتى دېگەن گەپ. مەسىلەن، 4 سائەت ئىبادەتنى چىقىرىۋېتىمىز بۇنىڭدىن. 4 سائەت ۋاقىت مۇشۇ ئىشقا كەتسە، بىر ئايدىچۇ دېسە، 120 سائەت ۋاقىت كېتىدۇ. 120 سائەتنى كۈنگە بۆلسەك، 5 كۈن دېگەن. يەنى بىر ئايدا 5 كۈن ۋاقتىمىز يېمەك-ئىچمەككە، دوستلار بىلەن ئانچە-مۇنچە پاراڭلىشىشقا 5 كۈن ۋاقىت كېتىدۇ. مۇشۇنداق بولسا، بىر يىلدىچۇ دېسە، 60 كۈن ۋاقىت مۇشۇنىڭغا كېتىدۇ. ئەگەر بىر ئىنسان، بىزنىڭ 20 يىللىق ھاياتىمىزنى ئالغانغۇ، 20 يىللىق ھاياتىمىزدا قانچىلىك ۋاقىت يېمەك بىلەن ئىچمەككە، پاراڭلىشىشقا كېتىدۇ دېسە، 10 يىلدا 1200 كۈن كەتسە، 20 يىلدا دېسە، 2400 كۈن ۋاقىت يېمەك ئىچمەككە كېتىدۇ. 2400 كۈن ۋاقىتنى يىلغا بۆلسەك، قانچە يىل بولىدۇ؟ بۇنى بىر ھېسابلاپ باقتۇقمۇ، مەسىلەن؟ يەنى ھېسابلاپ بېقىشىمىز كېرەك دېمەكچى. بۈگۈنكى كۈندىكى ئەڭ بۈيۈك مۇسىبەت، ئاپەت، بۇنىڭدىن باشقا ھەممىمىزنىڭ قولىدا تېلېفون بار. ھەممىمىزنىڭ قولىدا تېلېفون. مەنچە ئەڭ ئاز تېلېفون قوللانغان بىرسى بىزنىڭ ئىچىمىزدىن كۈندە 2 سائەت تېلېفون قوللىنىدۇ. ئەڭ ئاز. بولمىسىچۇ بەلكىم 3 سائەت، 4 سائەت، 5 سائەت تېلېفون قوللىنىشىمىز مۇمكىن. بۈگۈنكى تېلېفونلار ئۇنىڭ ئۈستىگە ئەقىللىق بولۇپ كەتتى. يەنى ئەقىللىق تېلېفون بار قولىمىزدا. ئاخشىمى ئۆيگە كىرىپ، شۇنداق ئېچىپ قارىساق، قانچە سائەت قوللانغانلىقىمىزنى بىزگە دەپ بېرىدۇ. ۋاتساپنى قانچىلىك قوللاندۇق، فېيسبۇكنى قانچىلىك قوللاندۇق، تېلېفوننى قانچىلىك سۆزلەشتۇق ۋە بۇنىڭدىن باشقا قانچىلىك يۇتۇب كۆردۇق. مۇشۇلارنىڭ ھەممىسىنى دەپ بېرىدۇ. كۈندە مەسىلەن 4 سائەت تېلېفون ئىشلەتكەن بولسىڭىز، بۇنى بۆلەپ بېرىدۇ، ھەممىسىنى كۆرسىتىپ بېرىدۇ. بۇنىڭغا بىر قاراپ باقتۇقمۇ؟ ئەگەر يۇقىرىقى بىزنىڭ 20 يىللىق ۋاقتىمىز قالغان، 40 يىللىق ۋاقتىمىز ئۇخلاش بىلەن، ئىشلەش بىلەن كەتكەن. قېلىپ قالغان 20 يىللىق ۋاقتىمىز يېمەك-ئىچمەك ۋاقتىمىز بار، دوستلار بىلەن پاراڭلىشىش ۋاقتىمىز بار، تېلېفون ئىشلىتىش ۋاقتىمىز بار. مۇشۇنى چىقىرىۋەتسەك، ئاللا ئۈچۈن قانچىلىك ۋاقتىمىز قالغان بۇ مەسىلە؟ بۇنى بىر ھېسابلاپ بېقىشىمىز كېرەك. يەنى مەن، مەسىلەن، ھەممىڭلار بىلىسىلەر، بۈگۈنكى تېلېفون ئاپىتى نەقەدەر بۈيۈك ئاپەت بولغانلىقىنى تۈرمىدە بەك ھېس قىلدىم. چۈنكى بىر يىل تېلېفوندىن ئۇزاق تۇرۇپ، ئاناردا تېلېفون يوق ئەمدى. بۇ ۋاقىتتىن ھېلىقى نەقەدەر پايدىلانسا، ئەسلىدە پايدىلانغىلى بولىدىغانلىقى ۋە شۇنداقلا سىرتتا نۇرغۇن ۋاقىتچۇ دېسە، ئۆزىمىز پايدىلىق، پايدىسىز، تەبىئىي پايدىسىمۇ بار بۇنىڭكى. لېكىن ئەمەلىي، ھەقىقىي تەكشۈرسەك، مۇمكىن ھەتتا سىرتتىكى ئوينايدىغان ئۇششاق بالىلارغا ياكى ئوينايدىغان بالىلارغا ئۇنى سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئاساس 90% خاتا ئىشقا قوللىنىدۇ ھازىر تېلېفون. ياشلار ئاشۇنداق قوللىنىدۇ، 80% خاتا ئىشقا. ما جامائەتنىڭ ئىچىدە، مەسىلەن، ئۇنداق خاتا ئىشقا قوللىنىدىغانلار ئاز ياكى يوق دېگەن تەقدىردىمۇ، ھېچ بولمىدى دېگەن شۇ بىھۇدە پايدىسىز ئىشقا قوللىنىدىغان ئەھۋالچۇ. يەنە تەكشۈرسەك، بەلكى بىر مۇنچە چىقىدۇ. بىر مۇنچە چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ۋاقىت مەسىلىسى بۇنىڭغا ھېساب بېرىدىغان بىر مەسىلە. ئاللاھقا ھېساب بېرىدىغان بىر مەسىلە. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باشقا ھەدىسلەردە بار. لا تزال قدما عبد حتى يسأل عن أربع. عن عمره فيما أفناه وعن شبابه فيما أبلاه. ئومۇمىي ئۆمرىنى، بىر ئىنسان ئۆزىنىڭ ھاياتىنى قانداق ئۆتكۈزدى، بولۇپمۇ بۇ ھاياتنىڭ ئىچىدىن ياشلىق دەۋرىنى، يەنى ساغلام، كۈچلۈك دەۋرىنى قانداق قۇرۇتتى، قانداق چۈرۈتتى، بۇنىڭدىن سورىلىدۇ دەپ بار. شۇنىڭ ئۈچۈن دېمەكچى بولغىنىم نېمە دېسە، ھەممىمىز بىر قاراپ چىقساق، تېلېفونىمىزغا ئاخشامكى قارىساق، قانچە سائەت قوللاندۇق؟ باشقا ۋاقىتلىرىمىزغا بىر قارىساق، ۋاقتىمىزنى قانداق ئۆتكۈزدۇق؟ بىر كۈندە شۇ بەش ۋاق نامازنى ئوقۇپ، بۇنىڭدىن باشقا بىر قىلغان ياخشى ئىشىمىز بارمۇ يوقمۇ؟ قانچىلىك قۇرئان ئوقۇدۇق؟ ياكى قانچىلىك ئىلمىمىزنى ئاشۇردۇق؟ بۇ مەسىلىلەرگىچۇ ھەممىمىز ئالاھىدە بىر قاراپ چىقىشىمىز. بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمىزنى قانداق غەنىيمەت بىلىمىز، قانداق پايدىلىنىمىز، بۇنىڭغىچۇ ئالاھىدە دىققەت قىلساق. ئالىملار دەيدۇ، ئىنساننىڭكى كۈنى ئۈچ تۈرلۈك بولىدۇ. بىرسى ئۆتۈپ كەتكەن كۈن، ئۆتۈپ كەتكەن زامان، ئۆتۈپ كەتكەن يىل، ئايلار. بۇنى ئەسلىگە كەلتۈرەلمەيدۇ. ئىنسان ھەر قانچە ئېسى چوققىنى ئەسلىگە كەلتۈرەلمەيدۇ. كەتتى، تۈگىدى. ياخشى قىلغان بولساقمۇ كەتتى، ئۇنىڭ ئەجرى قالىدۇ تەبىئىي. يامان ئىش قىلغان بولساقمۇ كەتتى، ئۇنىڭ گۇناھى قالىدۇ تەبىئىي. تەۋبە قىلمىساقلا، ئاللا ئەپۇ قىلمايلا قالسا. ئۆتكەن ئىش، ئۇنىڭغا ھەر قانچە پاچاتلىغاننىڭ پايدىسى يوق ئەمدى. بىكار كەتكەن بولسا. ئىككى، بۇنىڭدىن كېيىنكى كۈنلەر. بۇنىڭدىن كېيىنكى كۈن بىز ئۇنىڭغا ئىگە ئەمەس ئەمدى. بۇنىڭدىن كېيىن نېمە ئىش بولۇشىنى بىلمەيمىز. مۇمكىن ئۆلۈپ كېتىمىز، كېسەل بولۇپ قالىمىز، ماشىنا سوقۇۋېتىدۇ، يا بىر بالا-مۇسىبەتكە ئۇچرايمىز. بۇنىڭدىن كېيىنكىمۇ بىز ئىگە بولالمايمىز ئەمەلىيەتتە. بىز ئىگە بولالايدىغان نەرسە نېمە دېسە، مۇشۇ بۈگۈنىمىز، ھازىرقى ھالىتىمىز. بۈگۈنىمىزگە ئىگە بولالايمىز. ئۆزىمىزنىڭ تېنىمىز ساغلام، جېنىمىز، بەدىنىمىز بار ۋاقىتقىچە ئىگە بولالايمىز. ھەر ئىنسان، ھەر بىرىمىز مۇشۇ ۋاقىتنى قەدىرلىيەلىسەك، بۈگۈنىمىزنى، ئەتىمىزنى قەدىرلىيەلەيمىز. ئەتە ئۈچۈن بىر ئۇل سالالايمىز. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنىمىزنى قەدىرلەيلى ۋە بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمىزغا بۈگۈنىمىزنى قەدىرلىسەك، بىر ئاساس تىكلەيمىز. ئاخىرىدا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى بىر سۆزى بار. نېمە دەيدۇ دېسە، ما ندمت على شيء ندمي على يوم غربت شمسه نقص فيه أجري ولم يزدد فيه عملي. مەن ھاياتىمدا بىر نەرسىگە ئەڭ پۇشمان قىلغان بىر نەرسە بار دەيدۇ. ئۇ نېمە ئۇ دېسە، بىر كۈن پاتتى. ئۇ كۈندە مېنىڭ ئەجىلىم، ھاياتىم بىر كۈن قىسقاردى. ئەمما مېنىڭ ياخشى ئەمىلىمچۇ ئاشمىدى. يەنى ياخشىلىق قىلالمىدىم، ئەمما ئەجىلىمچۇ بىر كۈن قىسقاردى. مۇشۇنىڭغا مەن بەك پۇشمان قىلغانتىم، دەيدۇ. بىز قانداق قىلغان ۋاقىتتا ۋاقىتتىن پايدىلىنالايمىز؟ بىر مىنۇتۇم باركەن. قانداق قىلغان ۋاقىتتا ۋاقىتتىن پايدىلىنالايمىز دېسە، ئەڭ بىرىنچى بولۇپ، ئالىملار دەيدۇ، مۇھاسىبەتۇن نەپس. ھەر بىر ئىنسان ئۆزىنى ھېسابقا ئالغان ۋاقىتتا. مەن نېمە ئىش قىلدىم؟ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، سىلەر ھەر دائىم ئۆزۈڭلاردىنچۇ ھېساب ئېلىپ تۇرۇڭلار. قىيامەت كۈنى ھېساب ئېلىنىشتىن بۇرۇن مۇشۇ دۇنيادىچۇ ھەر دائىم ئۆزۈڭلاردىن ھېساب ئېلىپ تۇرۇڭلار دېگەن. بىز ھەر كۈنى ئاخشىمى ئۆزىمىزدىن بىر ھېساب ئېلىشنى ئادەت قىلايلى. تېلېفونىمىزغا بىر قاراشنى ئادەت قىلايلى، قانچە رەت تېلېفون قوللاندىم بۈگۈن، بۈگۈن بۇ ئىشلارغا. ئىككىنچى بولۇپ، ھەر دائىمچۇ دېسە، ياخشى كىشىلەر بىلەن ھەمسۆھبەت بولۇشقا ھېرىسمەن بولايلى. بىھۇدە قۇرۇق گەپ قىلىدىغان، غەيۋەت-شىكايەت قىلىدىغان ناچار ئادەملەر بىلەن، جىق گەپ قىلىدىغان ناچار ئادەملەر بىلەن بىرگە بولساق، ئۇلارنىڭ يامان ئىللىتى يۇقىدۇ. ئەگەر ياخشى ئادەملەر بىلەن بىرگە بولساقچۇ، تەبىئىي ھالدا ياخشىنىڭ ياخشىلىقى يۇقىدۇ. ئىككىنچى، بۇنىڭغا دىققەت قىلايلى. ئۈچىنچى، ھەر دائىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى زىكىر قىلىش. مەيلى بۇ زىكىر قىلىش قۇرئانى كەرىمنى ئوقۇش بولسۇن، مەيلى ئاللانى ھەر خىل ھالەتتە زىكىر قىلىش بولسۇن. بۇنى قىلىپ تۇرساقمۇ، بۇ چاغدىمۇچۇ دېسە، ۋاقىتتىن ھەم پايدىلانغان بولىمىز، ھەم نۇرغۇن ياخشى ئىش قىلىشقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ياردەم بېرىدۇ. ئۈچىنچى بولۇپ، ھەر دائىمچۇ دېسە، توغرا ئىشقا قىزىقىدىغان، يەنى ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توساش روھى بىزدە بولۇشى. يەنى توغرا ئىشنى كۆرسەك، ئۇنى ئۆزىمىز قىلىدىغان ۋە باشقىلارنىڭ قىلسىكەن دەيدىغان ئۈمىدۋار بولۇش. خاتا ئىشنى كۆرسەك، ئۇنى كۈچىمىز يەتسە، چىرايلىق ئۇسلۇبتا تۈزىتىشكە ئۆزىمىزنىڭ دوستلىرى ئارىسىدا. بۇنىڭغا ئالاھىدە كۆڭۈل بۆلۈش. ئەگەر كۈچىمىز يەتمىگەن تەقدىردە، ھېچ بولمىدى دېگەندە يامان ئىشنى يامان كۆرۈش روھىنى ئۆزىمىزدە ساقلاش. بۇمۇچۇ دېسە، بىزنىڭ ۋاقتىمىزدىن پايدىلىنىشقا ئالاھىدە ھەسسە بولىدىغان بىر ئامىل. بۇ ھەقتە يەنە نۇرغۇن سەۋەبلەرنى، مەسىلەن، جەدۋەل قىلىش دەيدۇ. جەدۋەل قىلىش دېگەنلىك، يەنى ھەر بىر شەخس ئۆزىنىڭ كۈندىلىك ھاياتىنى قانداق ئۆتكۈزىدۇ، بۇ ھەقتىچۇ دېسە، بىر جەدۋەل تۇرغۇزۇپ قىلسا تېخىمۇ رەتلىك بولىدۇ. بەلكىم نۇرغۇنلىرىمىز بۇنى قىلالمايمىز، لېكىن ئالىملار ئۈچۈن بايان قىلغان سەۋەبلەرنىڭ بىرى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى ئۆزىمىزنىڭ ۋاقتىنى قەدىرلەيدىغان، ئۆزىمىزنىڭ ھاياتىنى قەدىرلەيدىغان، قىيامەت كۈنى ئۆمرىمىزدىنچۇ دېسە، ھېسابنى جايىدا بېرىپ، ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشكەن بەندىلەر قاتارىدىن قىلسۇن. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا الله، نستغفرك ونتوب إليك. نور الهلال أقبل تعال فالشوق طال. والقلب سما نحو السماء.